Zë në vënda në qenë Uriat News, bëltana kërdi e varbash, vë dësë pjek e ta, sërnu që. Lë hasak e lëgjaj Abdelaziz e shërru pëfqu në artisha Turkije, bargehen një pëgalet lë abjade të barandike. Lë gëndaware edhle bëfë rukajnë Rusi dhe të parana sivilanda bërdawama u lë hamaje kështëna 25 lë shgerin rejimi. Be sarokatia Masrud Barzani operasyon rezgarkërna shëngale dhe spikër u lëgëvire që të indaqëshe khora dësti hezin peshmerge janë dëkën. Lë gëndaware rojhëllati bajare hasëke rëkhësna daqëshe iriqe ki bargëhin shërvanën jë pëgëllë që jë Abdelaziz e kërëna. Gjëdëre ki hojëhijë bajare hasëke da djarë kërën, ko rëkhësna daqëshe bë topin hawen iriqe bargëhin jë pëgëllë që jë Abdelaziz e kërëna bëko të zianin gjani bë naf shërvanën jë pëgëllë da që bëbë. Hërruha jë pëgëllë që aliyë khova bërseva iriqe daqëshe dana u shërdëna bëra hërdu aliyan dhe qëvumiyë. U teda hëgjmarek që të indaqëshi hatëna kushtën. Lëhela këdëne, fërrukejnë hëfgërtëna navnë të ui hëgjmarek irishin asimani bësër bargëh indaqëshi lë bashuri hasëke të baran kërëna. Doh mal para sabahja Turki da djarë kërën ko fërrukejnë Turki du gëmijin jekinejn parasëna gjel jepëge ko du khastën dërbasi bajare gjerëllu se bëbën të baran kërëna. Lë bërdëfke borkan lë furat au nuqe duri rastie bënaf kërë. Bërdëfke borkan lë furat Shervan Dervish da djarë kërën ko au nuqejn ko bëhsa të barana fërrukejnë Turki bësër gëmijin wanda në rastën. Huani zëman, ko pështi damaz randëna heza Syri ya Demokrat, hin alavin ragi handëne dëkhazën bënu qëjën dërëv, le dëgji wan karbëken, o bë tajibëti Tyrkiye. Shervan gud, ko pështi kuwan bajare të lëbje dhe rezgar kërën, u gjë qëtajin daqëshe pakësh kër, revëbërje ka khasëri lë harema bajir ragi handëna, o damaz randëna heza Syri ya Demokrat gji ava kërëna. Ev khalji buna sadem, ko Tyrkiye u ragi handëna we, le dëgji wan karbëken. Hezen yekineyn parasına gel yepege dana diyar kırın ku artışa Türkiye bargehen uan lesar xeza sinuri le tül abiyede ducaran de hayama hafta yekede armaş kırına. Navan da ragihandın ya yekineyn parasına gel yepege de da xuyani yekede da zanin ku roja şemiye u sabaha yakşame artışa Türkiye bargehen yepege le tül abiyede armaş kırına. De da xuyani da hatiye ku artışa Türkiye bargehen yepege be çekin E4 u MC3 to baran kırına. Dërbari rëvësha pënabaran komisara Europa Ragihandia ko sëroke jekëtia Europa u walatin Balkan lë Bruxelles lësër projeje ke bu pëllin pënabaran bërbë Europa valhaf kërëna. Projeje jë hafda khalan pëkte vëka pëjda kërëna 100,000 navendin dhe khandina pënabaran lësërënsëri Yunanistane ta Almanya bë alikariya ajansa netëvën yekbuy ya pënabaran. Hërruha dhe qavdiriye lë sërënsëri sinure Yunanistane u Makedonia zeda bëkën ta ko bëhevrizkariya ka herkesi dërbasi Evropa bëbën. Komisara Blend ya Avrupa ya ku karubarin panabaran peywandiya da khuyani kirina ku rayadarin yekatiya Avrupa u walatin Balkane de jivina Bruxelles da dërbari kriza panabaran lësar planaka kuj hafda khalan pektel haf kirina u jinaf beryarin gering yen ku hatinan standin de 100,000 khalin wargirtina panabaran lë Yunanistane u lë walatin Balkan orak ava kirin dra pura beda shrovayen betarim bhavra tamashak. Civina rayedarin Europa'yı yakul Bruxelles hatal darxisten, ku serok vezirin velatin Almanya, Bulgaria, Kroatia, Yunan, Macaristan, Hollanda, Slovenia u Suwete de bejdar bun, be encamin qanj derbari penabaran de bedawi had, uwan li ser planake nu ku juhifde bendan pekte li hefkirin. Girengterin bir yarin ku di civine de hatana standin awin, ku 100,000 navendin wargirtina koçberan li Yunan u walatin Balkan warin avakirin u de ev proje bë alikariya ajansa netewin yekbu ya alikariya penabaran wara avakirin. Her usa rayedarin Europi dijvina Bruxelles da, jë ajansa yekitiya Europi ya çavderiya sinoran Frontex xosten,
کوچالاکیان خوال سرسینار اند نفر یونان و مقدونیا دزده بکن. داکو ناسنامه این کوچبرن کو هول دادن کو سینار اندر باس کن تو مار بکن. ده همان دمه ده درایدارن اروپی 400 پولیس هم بشینن ولات سلووینیا داکو چافدری از سینار و بکن و تفگر کوچبران جی ارگانیزه بکن و جبو کو دسلاداری سلووینیا جی کاری به ناسنامه این کوچبران تو مار بکن. ده جوینا بروکسل ده رایدارن اروپی سوزدان که ده اوه تفگره کجبریه با آلیه ولات نفچه و بدن راوستاندن و ده داویه جوینه ده تکس کرن که سیاست پاشگوه کرن کجبرن که سینوران به چافدهری در بازدکن نای قبول کرن و ولات رو جلات اروپایی لسر کارنوان یه انتکالی لهم برپنابران آگه داری کرن. هفدم دناو روشا تفهویه ده ولات بلقان لسر بردوامی تفگر کجبرتی دل نراحتن لسروک کمیسری اروپی جان کلود یونکر و ده هفدیتنه که هفش ده لهمبر شورمند آلمانی انجلا میرکل و کمیسری نتوان یک بوی پنابران انتونیو گوتریس دکس گره کونا با ام لهمبر با بلات کجبری دستگره دایی بمینن جعالی اکیدن و جان کلود دازانین کو گرتنا سینوران نچار سری یک دم دریجه و دوی کو ولات اروپی به هفر کار بکن دا کو رو بروکرن آوه کریزه بکن. تیزانین کو جدسپیک آوه ساله و در دورا 681,000 کچبر جو ولات رو جهلاتا نوین در باسی اروپای بونه و تانها پلین کچبری بر بو ولات اروپای و هیم بردوامن. بله تماشوان هجه جبور را واستاندن لسر مجار کوچبرن امنها بر یخوا بدن نیمسا لباجار وین لگل میا چالکوان دوران بشار که اک دوران تو بخیراتی وی بولتن مدخواست روشا پنابرن لنیمسا جده ناس بکن سرچاوا کاک عبدو دم باشتر روش حمو دوان شوان ترا بله روشا پنابرن مخابن ابو چند روش لنیمسا جی نگره کی خوشا بهتر لعالی سلووینیا جبرگو هجمار متوقعت کرگو کم بن مخابنه بهتر بون دست به کازستانی دا بله لفدره بله کرم که روش الالیه باشور نمسان نگه لکی زیده باشا افخوا هر باشتر ولات بلقان لی هجمار گلکن کومالا و پولیس گلکی عریکارن والا لی نکا نبقاسی وی هجمارینا للعالیه چقابانی دته روشا وا خوشتره العالیه وینا و بابا جاری مزن روش کله کی خوشا اریکاری هيا بله لهمر فيا کک دوران هین بحثا و کید کن کو نیمسا نما ایدی ولاتیان بار دگر جبر کو نیمسا بویا خاله کدا کو کوچبر در باسی اوروبا به نکول نیمسا ببینن لهمر فيا کی ت قانون نه ت بریار نه دربار کوچبر ل نیمسا هاتنه و شاندن درکتن نخیر کاک عبدو تشتکی وان نینا تشتکی تی قانون ندر کتنا لی هجمار زیده ای بو تقدیمی لجو اید کن ویده پیچکی وقت دخوازه کسی گول بیده تقدیمی لجو اید کن حتا گو اجراعات واد استینن ملسه واد بکن بسمه واد بن دوره جوار دینن لی موضوع ایگو لجو النمسا ولی سکراندن لجو النمسا نهاتیت سکراندن ملت بهتر او بری خود دی ولات باکور کیمل نیم صاحب من کلیک سید خواجه گو نیم صاحب من هجمار گلکا پچکی وقت لازمه ل لجو دریه لجو ای بکریه و آریکاری گلکی آریکارن دیواری دا ج نیم صاحب بازار وینا چلاکوان دوران بشار گلکس پاس بود دمو بش دریاته د واره سیاسی دا پارلمانتری کی روسی پشتی کو سردان شامه کریه او لگل سروک رژیم سوری بشار الاسد جی وی یا راگیهان کو اسد بو گوهرتنه که سیاسی و هلبجارتنان پیش دم بو سروکتی لسوری آمده یا اگر گل سوری اریا خواه لسرویه که بده دما گو بشار الاسد ده دیار کرن گو او آمده یا بو هلبجارتنین پرلمان و سروکاتی سوریه او یک ده خویا کرن گو نهاج و نبای بشار الاسد جی پیش وچونین گو لدر دوراوی چید بن هیا اف آمده کرنا اسد لسرزارا پارلمنتری روسی الکسندر یوشنکو هاتر اگهاندن دما گو یوشنکو گوت گو اسد آمده یا گو هر هلبجارتن این پیش وقت دسته یک پارلمنترین روس چون شامی و برایدارین سوری را هفدیتن پیک آنین الکسندر یوشنکو لسوریه در باری آلیکارین مروان و ریوبری آولات لگل سروک رژیما وی ولاتی بشار الاسد هفدیتن پیک آنی
لگوریوشنگو اسد آمدهه بو گوهرتنا دستورا بنگهین و هلبجارتنین مجلس گوتو بیش بکه. هروها اگر گل سوری بخوازه جبو هلبجارتنین سروکاتی اسد جی آمدهه. یوشنگو گوت اوسا باوردکم گو اسد دی با آوائه کی سرکفتی جپی واجویا هلبجارتنان درباز ببه. و ساته خویا کرن گو گوهرتنک دنری ناموز کو ده بو مانا اسد چه بویه. لیبو هلوستا خواه روسیای دخوازه گو اسد دمکدن لسر دستلاداریا سوریه بمینه و پشتره هره. حتی نشاندان گو اسد نخوازش خورابه و یکی باور بکه گو رولاوی ده پیشاروژا سوریه ده تونهیه. او نخوازه باور بکه گو روسیای جبو برجواندین خواه ندوره گو جدف پشتگریاوی برده به تایبت پشتی جوینین چار آلی لویه نا پایتختان امسایه. بله تماشاوان هجاج بورا وستاندن سر مجارن سیاسی انها میوان اکمال استودیو هیا بریز ورید عبدالقادر سیاست مدار و نویسکر اما به هفر مجارن سیاسی گنگ شبکنه. بریز ولید تو بخیر هاتی و بلتنه گلو دی سدیدا هیرو بشار الاسد بحثا و یکیت که که از آمده ما داکو دانوستاندن که برکبریه چکدار را بکم لالی که دنجی روس دی بیجن که بشار آمده یا داکو گوهرتنه که دستوری لسر هلبجارتنین سروکتیه چی بگه به تخمینه تا دا امنتی واتا یا که ایدی تو واتا جو بشار اسد را نمایه؟ هربت رنگی گو بشار اسد چو موسکو و رونشتناوی بوت پوتین را او نامک گلکی خورت بو گو انو بشار اسد بو یوکا براستی و کتبی رو بیجی انسانه که کارمند لگر بوتین و حکومت روسیا و آد دو براستی اگر پشتی بیر نشتنه بخوا تشتا گوجه مثلا درکتی و بلا بیور نشتنه وینه جیا ویتالی دا خویا کنن یعنی گمرو بهتر مثلا لسر مسئله بسکنه یعنی جرا سوری ایروبیا جرا راستی وقت بجی روجلاتا ناوین آگو زیده ست ست و پینجی سالاوه بردوام دکی و گلک جراجی ما بحثی کریا ایرو گلک شاخ و پاخ دهندروی و گلک شرجی دهندروی شر سوریه ده تیکرن لی آ بهتر براستی مرو دکاری بجی ایرو پحینک بی ببور السروی گوتنه جروسا الج ایران را و وقت بیجی پروگرام ایران دروشلات ناوینه دا آن وقت بیجی هلال مشروع هلال الخصیب وانده فا دا باوری آمده اف دجیتیا نیرینان ایگو ده چه بشار اسد مثلا موسکو تشتک اگر گوته بیو بی لشامه جی تشتکی بیجی لی ایرو بشار اسد تی بریار دستوی دا نمایه بریار اخو خود تا وایس پارتیا پوتین و پوتین جی راستی تشتا گو اوباما نکاری نویری بکه ایروی کریه لی پوتین تجربه کیاوی الافغانستان هیا و الولاتن دنجی هیا نکاری بخورتی خواه دا آگر سوریه دا پیدا هره فجبر ولی تشتا گو ایرو لاوروف بیجه او یا درسته نیا گو بشار اسد و طاقمه بیجه. بله بریز عبدالقادر وقت جی انها آنی زمان کوی هیرو دستلداری دی دست روسیه و ایران ده مایل آلیه که دنه هین چاب دیر بحث هایی کت کن که سوریه بر و پارچه بونه که داره یه وش بر ویه که وی دولت که علوی آوا ببه لسر ویه که بشار الاسد هیرو بحث هل بجارتنه پیش وقت که لسر داخویانی اتا لسر نیرین اتا درباری پارچه بونه سوریه چل پیش روژ سوریه در نها خویاد که؟ تزهانی تشتا گو هاتی در خستن ایرو تف دباوری آمده اساسا اف لزبونا گو ایرو روسیا خوبردائی خورتی لسر خا کا سوریا او نبریارا پوتین تنه بی حگر نبریارا مثلا بیجن کومیتا بهتر خورترین دولتی گو ایرو جهان ده چه امریکا بی و چه مثلا روسیا بی آن حتی جواتا اوروپی جی جبر براستی گو پاراستنا آقید بیجی بنگاها دولت سوری بکرن نه رژیم عادی ترجی تفجی او ددن خویا کرن گو پاراستنا یکیتیا سوری و پکاتن گو دهندروی سوریا ده هر یک جواب پکاتیا جی بگه مافی خواه بشار اسد و بخازه گو بری سوریا بده پارچه بونه لید باوری آمده و دهندروی طائفاوی بخوده جی ناف خلکن علوی و هبن او کسی گو ایرو گریدان خواه بولاد دولت که وکا سوریا تفاییفا ببینن اگر دباری آمده از زهیجی خواهی وی نرینه ما اینو گوهرتنن نزیک ممکنه بکرن پشتی گو وقت بجی هاویردوره وی هاویردورا جورا سوریه هنکی بی توخ کرن چه جه همو کناره و همو آلیا و حتی گو بدیل که
جهندرو طائفه بخو ببينج بشاره وبجن بشار وغراته اخره به يعني ازهنجي خديه وين رينما وبديلك طائفه علوي بديتن بشار اسد بديله بشار اسديره بيشتيقو بهترجي براسي مساله داعش انكي بشكاندن برز وليد افا كم جاره كهيرو بشار الاسد بحثويه كتك كود بيجاز اماده ما داكو بالكبريه تشك دار رونم وجيفينا للدار بخم داكو بيجن لافكرناك لي درباري ركبريه سياسيه سوري تشج ائتلاف وتشج انجمن دنجي هيرو دنجي وان نايا دربا لغوري خاندان تل سيرفيكي هل وستون ويتشبا دباري امدا غوري غور تشتگو او د بیج یعنی مثلا چاو پیکتنه گو بوارا چې بر پرسیار ائتلاف ان وان کسندیت بشار اسد چاوی ویله حتی او هیزن لشکری ایگو بخاز بوارا بده وبسی نجی هی بشار اسد او طاقم الدوراوی سر نیرینا گو انه شباکک نبه کو بغین بخورا بده وبسی نلا یعنی نیرینا وی هیجه اگر هیزن چکدار جی کار بده وبسی نه او هیزن چکدار وکوان پارتی گو تندروی جبهات وطنية تقدمية هندوري سوريا ده أن أو بارتين كل سر ماركا حزب البعث السروانبي أن ماركا ريجيم السروانبي يعني بشار أسد أو نطاقمي هر خلقا قلك الطنق السروي إيجو إيرو آجوتنا شرع أن خراكرنا سوري دكن هنجي ندوة بيرو باريدنا قونا كد بجن هقر أرتشا آزاد هاي أن هقر هنك هنا جدلو جان مثلا رحي خوددن جبو خاطر آفقني ديمقراسي هندوري سوريا ده بيدا بكن برز ورید لسر آستا رجاوه کردستان هیرو ام دی بیجنه که آلین روسی و آلین امریکی بر و کردان باتینه با اوهی که راست راست چج آلیه سیاسی و چج آلیه لشگری و جیدا که آلی کادین چکان ددنه هیزن یپگه و یپجه لهم بر اوهی که ترکی جی جوه یکی عاجز دبه کد بیجه حوال بندین من آلی کاریا کردان دکن لرجاوه کردستان به تایبت جی پارتیا پیده در تخمینه تا در برجواندین کردان جکین افلسترن روسیا انج امریکا ثاني برای دلال براستی دروجا روج دا نیرین کاتیا پیدا کرند تفگران تو کوردا گو انو راستی چقا گمرو خو بوکاری خلاص بکی جبن شورش شورشگریه خوسته کیدا یعنی ان وک عربی بجن سوار تحت الطلب یعنی امنا خازن گو راستا ایرو داعش شرکی وقت بيجينا جات بري يعني اوك انا هو فانا بري خدا جلي كرد بري خدا ملتي كرد بري خدا كردستاني للهمبر ويجي راسي قوام بك من توافقات دولي دا يعني تشي امريكا بيجي وتشي يعني برصا من نجبه سوان كسيغو ايرو هناك وقت بيجي غزله بهاتنا موسكو وردكنا حتى ايجو بامريكا رجيكا قالوا انعكاسا في تشتي آن حتى چه درجه بکارن آرمان جه گلی کرد و بدانن على الاقل لسر ماسه ده پیش روشا سوریا ده نبسش مرا مهمه گو اسشاره داعش بکم و خستنا رژیم جمرا مهمه گلو که او ما فهمیه چارانسی لسر مستوای کردستان تبی و لسر مستوا کردستان سوریا جی که گلو او بیرو باوریا دستوری و ما فهمیه گلیری بکرن آن افتشتی ولی براسی ایگو بیجی چه امریکا بیجی آن چه روسیه بیجی هگر تشنی ولی دا بنجید باریام دن نراستن و از ویر رخنی الانکسی جی دکم و هربت الطرف دیتر جی ایگو ایرو بخورتی مثلا چپکا حتی در باسبونا روسیه را ددن گلک سپاس بود دمو بشداریتا و حاطنه تا بو استودیو رومانویس و سیاست مدار ولید عبدالخاطر گلک سپاس سر چاوه بله تماشاوان هجال هم بر ویکی سرک وزیر ولات بلغاریا صربیا و رومانی آشکارا کرنا کو دی او ای سینور ولات خو لهم بر پنابران بگرن بدیار کو جوینا بروکسل یا کول سر کریزا پنابران دست پیکریه جالی خو سرک کمیسر اروپیا پنابران بانکریا کو هفکاری به ترکیه را در باری هر کاندنا پنابران ورا کرن هر وسا المانیا جی دو دست به هر کاندنا قانون نو یک کوشبرتی جی کرنا در راپور بده شروه بهترم به تماشا بکن د سلاداریا ولات المانیا ایرو دست به کارانینا قانون نوی درباره کوچبران دادکه و نشان آن قانونان او که آسانی بده اپراسیون دورخستن پنابران یین کو خواسته کنوان هاتنه پجراندن دا کوان وگرین ولات کو جهاتنه هر وسان او نشان قانون دویمین جی او کو پنابرن کو خواسته کنوان هاتنه ارینی کرن برنگ کی لزگینی فریجیان المانی ببن و مافی پنابرتی جی بدوان
لگوری برپرسیارن آلمانی کو ده اف قانون ریبده کوچبران کو بهسانی فری زمان آلمانی ببن او کار جی جوان را ور آماده کرن. جعالی خواه وزیر هندرینی آلمانی توماس دیمیزر پشتگری خواه با وی قانون نیشان کر او راگی هند کو تکز جا آزادی خواه به پرنامینه. ده همان دمه ده شورمند آلمانی انجل امیر کلجی مسوگری ده پنابران او تکز کره که کسین که کچبری آلمانیای بونه ده کورسین آهنگی تا درجی اشست دمجمری ور بگرن ده کوفری جیان آلمانی ببن. جعالی اکیدم و او بنزیگ بونه جوینه بروکسل که ده ته ده یازده ولاتین که جی کچبران نچار بونه بشدار بن سروکوزیرن بلغاریا سربیا و رومانیا راگی هندن که ده او سینورن خواله هم بر پنابران بگرن اگر آلمانیا او نمسا جی سینورن خواه بگرن. او تیزانین که جوینه بروکسل ده جبوستاندن بریارن تند لده جی پنابران ورل دارخستن. ریخستن هیومن رایس واجی جعالی و خواه بانگل رای دارن ولاتین یکیتی اوروپی کره که باله بدن سرکیم کرن درده کچبرن که لهن ولاتین اوروپی لواز بونه. هر وسا بر پرسیار مافه مرووانی نتوان یک بوی فرانسوا کریبو در باره بکارانی نا هیزه لدجی ربر مرووان در دریا سپی ده هشیاری ده ولاتین اوروپی او دازانین که هفکاری ریخستن نتوان یک بوی او هین ولاتین روژوای اوروپایی بلکی تفکاریه بکه که 2 میلیون پنابری پیشوازی بکه و مافه پنابرتیه بدوان. هفدم حکومت ولات نمسای جی 3 میلیون دلار جالی خواه پیشکشی صندوقه یکیتی اوروپی کره دا که پشتگری پنابرین سوریه لنافچه بکه. وزیر دروی نمسای گرنگی پیدا کرن آشتی و رزگرتن با سویلین سوریه لولات عربی جی نیشان کره دا که گل سوریه نچار نبه که جوان ولاتان کجبر ببه. او افگوتن هاد پشتی که 7000 کچبر ده هیاما 24 دمجمیرن بوریده جعالی سینور سلووینیا و درباسی نمسایه بون. بولتن بردوامه لپشتی نو برک.